منی زندگی ءِ کلا درائیں پرشتاں، منی زرد ءِ ارمان گواتی ءَ برتاں۔ وتا زندگی ءَ کناں مرچی آزات، نہ گنداں کسانیں بلال ءَ وتیگا۔ کپاں مان سروناں کئیگاں داں چنتا، درست بنت بیزار درونت منارا۔ تئی مرگ ءِ ہالا جہان ءِ سچی دل، منی چم ءِ آدینک ءِ اندیم بوتا۔ منی بھت ءِ بے دان گندیم بوتا، دپا زار کنتیں پدا مرگ ءِ شجو۔ نبشتہ گزشتہ نبی زاناں آشوم، ہدایا تئی بچ سک دوست بوتا، ترا ہر کسا پہ چیا اوست بوتا۔ منی زندگی ءِ کلا درائیں پرشتاں، منی زرد ءِ ارمان گواتی ءَ برتاں، وتا زندگی ءَ کناں مرچی آزات، وتا زندگی ءَ کناں مرچی آزات۔ لین و نے سر کپتہ ستکگیں گیساں، 2 سال بی کہ لین شتگاں۔ واپڈا والا بل لوٹے، مارا بل ءِ گنجائش نیست، لینی برتاں۔ نی ما اشکا کپتگیں کوراسیں، مردم لیٹ و پینگا اڈکاں شتریں۔ السلام علیکم واجہ ہاشم۔ وعلیکم السلام۔ تو گیس کوکائی ءَ بستگاں، نا لیٹ کو ایڈ کتا؟ او شمک جان، ما ہمے واسطہ اے لیٹو کٹ کتا کہ شپا ما کوراساں، لین و نیست۔ اگاں لین نی مرچی باندا سولر درتکا۔ شمک جان، من ہوں زاناں سولر درتکا، بلے منا سولر زیرگ ءِ گنجائش نہ کن منچو۔ من شپے شاماں، شپے ہمشاں، من وتی زندگی روچاں پہ مشکل سرا تیلانک دیگایاں، چیزا پدا ہدایا برتا۔ منا گیس زیرگ واسطہ زر گون نہ بیتا، اے گیس ما آکوٹی سرا چتگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گونڈال، ہمے وڑا من گپا گڑا دیما براں، منا چکے استا، بیچارگا وانگ ءِ سک شوقا۔ منا گوشتے، ابا من واناں، ابا من واناں۔ منا ہچ گنجائش نیستا کہ وتی چکا بوانیناں۔ او واجہ ہاشم، تو راست گوشے، اے گریبی وجہ بازیں نودربرانی وانگ پادمال کنگ بیگا انت۔ او دادپل، گڑا یک روچے منا گوشتی کہ ابا نی تو کماش ءَ کار کت نہ کنے، من کار کناں و تئی کرچا اوں درگیجاں و وتی کرچا اوں درگیجاں وانگ ءَ۔ منا گوشتی، تئی و اماں ءِ واسطہ کٹاں کاراں، بیچارگ ءَ روچے پہ کار نیتا شہرا شت۔ گڑا وتی گپا دیما بر۔ گڑا یک روچے پیداک بی، روڈ پار کنگ ءِ وہدا مئے روڈا بسے لگت دنت۔ اڑے اپسوزی گپے۔ گڑا من ہمائیں چہ تیا پرشتگاں، منی چک ہما ٹیم بہ ٹیم شو۔ گڑا من ہمائیں چہ تیا جشگایاں، منی زندگی باگ مرتگ، منی دل ءِ ارمان ہاکانی تیا گار بیتاں۔ منی مال متا ہمے چکا۔ مگرے، مگرے واجہ ہاشم، گریوگ شر نہ انت۔ یک روچے منی مستریں براتا چہ مشکتا پون کو، گوشتی کہ واجہ ہاشم ءِ ڈبہ ءَ من وت زیراں۔ انی بریں سبارگ وہدے من ترا وتی لوگا براں گوں۔ دادپل، تو برو من رندا کایاں۔ تو کہ رندا کائے، گڑا ما یبرے رواں۔ من مرچی بلال ماتا گندگا نیاں۔ شمک جان، بلال ءِ مات شتہ وتی مات ءِ لوگا، گوشی ادا من بلال ءِ پداں گنداں، منی دل نہ سگی۔ شر، ما یک برے رواں۔ برو، اللہ ءِ میارے۔ من برواں دگرے لوگا پہ چنڈکے نانا؟ نا، نا، اے وڑیں زندگی گوازینگ گوں من نہ بی۔ من بلال ءِ درپشناکیں دروشم ءِ گندگا زبار بیتاں۔ آئی ءِ نرم ءُ نازرکیں گپانی گوشدارگ ءَ من ءَ ہزار تاہیر داتہ۔ مرچی من آئی ءَ نہ گنداں۔ من ہم بلال جان ءَ چہ شرتر نیاں۔ وتا آزات کناں، بلال جان ءِ دیدار ءَ رواں۔ من واجہ ہاشم ءَ گوں سبارگ ءَ بیا، اے انگت ءَ گار ایں، مرد ءَ روبریں ہالیگی۔ اڑے واجہ ہاشم ءَ ترا چو کتا؟ مردمانی سرا پونے جناں۔ ہلو ناکو مزار، تو بازار ءِ مردماں حال دے کہ واجہ ہاشم ءَ ساد گٹا کتا۔ آؤ جلدی بیائے۔